أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ننا زتا ستا او ساوند يو ساوند ترزاکانا او ساوند چکم آواز دا اگر اجی الف مد آ يو ساوند چکم آواز دا اول دا الف دا چمالی چکمال الفاظ را دا ولی کلسی دا دول آواز بدل سی او ول دا الف مد آ اول ساوند چکم دا آدھا الف او تیزتا پرسن اول جتا ستا اول ساوند تر دکان جب دین آبا تا سا الف اول ساوند تر دکان تا سلسک سوچ کو کہو جب تا ستا پوچھو دیر آسان طریقہ دا اگر طریقہ لے دا جتا ستا گروہ اول ساوند اول ساوند چھے الف مد آ ندا بی سی بو بیو دا سی رب دا دا سی چی گی جی اچھا کم اول ساوندو آبا دی چی گاو لے یہ بلتو گرو بی سی بو یو سی آ جی سی ج باگ جی سی ج یو سی آ جی سی ج جاگ ایم سی م یو سی او جی سی ج ماگ کٹ گٹ हट हट बन फन गन उम्मीद सी चदा वीडियो बता सो इंशाल्लाह दा सी जीरो सी चमुर यू अल्फाज यू जबान दकुआ सी आ इंग्लिश वाला आ बता सो इंशाल्लाह डियर जर किस दको सी ओतास तो पका दा चदा वीडियो लाइक को नॉर्मल करो सारा चकम दा प्रॉब्लम दा پاکستان چھے یا مطلب ادا سے کسان دی چاو غریبانو نہیں دیز دا چھے دا الفاظو نزدہ کی سی دو دل دا کم پرابلم دا انگریزی وال چھے دا ختم سی ڈیرہ مہربانی السلام علیکم